کرم د ارمانونه هاشمی جنان جار دش کلای حسینی قریشی جنان جار دش کلای حسینی قریشی جنان جار دش کرم د ارمانونه هاشمی جنان جار دش کلای حسینی قریشی جنان جار دش کلای حسینی قریشی جنان جار دش محبوب درابی ستاد حسن سمی سنشتا ستا پشان بل حسب محبوب ذل جلال نشتا ستا پشان بل حسب محبوب ذل جلال نشتا رب دی پتوا یاسین ستاهی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کرم د ارمانونه هاشمی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش و محبوبت رحمت للعالمین نبی تی اول النبی او تی آخر النبی تی اول النبی او تی آخر النبی فراب شیرینی مدانی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کرم د ارمانونه هاشمی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش سنسرا دی راوڼونو د امن سپین سبا یارا ظلم و د جهل تورې شپې وې په دنیا یارا ظلم و د جهل تورې شپې وې په دنیا یارا جوړ شونو موسم د پسرلی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کرم د ارمانونه هاشمی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش خیر الورای نبی خیر البشر ما حافظ رحمان کشف حبیب دل سر ما حافظ رحمان کشف حبیب دل سر درو سلام پتا ویم نبی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کرم د ارمانونه هاشمی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی جنان جردش کلای حسینی قریشی
شي جانان جار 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 دشا وړاندې کیږي په ډېر مینا د کاشف سټوډیو را طرفه په आवाज د ډېر ګران او محترم ورور جناب حافظ سند رحمان آصف او مولانا حافظ رحمان کاشف او شاعر دے ډېر محترم مولانا حافظ رحمان کاشف د پروګرام نوم دی نن مې د جانان کلی کې شپه ده والسلام